Bonjour mes amis, bienvenue pour une nouvelle vidéo de mon français. J'espère que vous allez bien, en bonne santé et morale. Dans la vidéo d'aujourd'hui, je vais répondre à une question qui m'a été posée plusieurs fois dans les commentaires. C'est quand on met de et quand on met du. سوف نرى في هذا الدرس أصدقائي أدوات التجزئة les articles partitifs du, de la, de l apostrophe et des وسوف نرى متى نستعمل كل واحدة. أولا سأعطي تعريفا عن les articles partitifs ولمن أراد كذلك الرجوع إلى الدرس وهو ضمن دروس القواعد في القناة متى نستعمل de عوض un, une, des, du إلى آخره هو درس يتكلم كذلك عن les articles partitifs لمن أراد أن يرجع إليه سأتركه في فوق الفيديو la barre d'infos. En général, les partitifs sont utilisés avec la nourriture. على العموم أدوات التجزئة نستعملها مع التغذية. حينما نتكلم عن التغذية on utilise les partitifs devant quelque chose qu'on ne peut pas compter. نستعملها أمام الأسماء الأشياء التي لا يمكننا حسابها ou qu'on ne peut pas séparer ولا يمكننا أيضا فصلها. يعني على اسمها أدوات التجزئة، يعني فقط نأخذ جزءا من الشيء وليس ليس هناك كمية محددة ولكن جزء من الشيء. Par exemple le lait, الحليب. Et on utilise les partitifs aussi devant un nom qui désigne quelque chose d'abstrait. quelque chose d'abstrait. نستعمل هذه الأدوات كذلك أمام الأسماء التي تدل على الأشياء المحسوسة، يعني المحسوسة غير الملموسة، غير الملموسة qu'on ne peut pas voir، لا يمكننا أن نراها، مثل الصفات les qualités، العيوب les défauts، الأفكار les idées، المفاهيم les concepts، والأحاسيس les sentiments. ومثال على ذلك le calme الهدوء هو شيء محسوس وغير ملموس. إذا سأعطيكم القاعدة أو لدينا حالتين. الحالة الأولى عندما نتكلم عن أشياء ليس لديها كمية محددة. الحالة الأولى عندما لا تكون لدينا كمية محددة pas de quantité précisée، أي نتكلم عن أشياء مجهول عددها أو مجهول كميتها. في هذه الحالة نستعمل les partitifs du, de la, des et de l apostrophe. متى نستعمل du؟ نستعمل du أمام اسم مفرد مذكر، أمام اسم مفرد مذكر devant un nom masculin singulier، masculin singulier. دائما du نستعملها أمام اسم مفرد مذكر. ولدينا de la نستعملها دائما أمام اسم مفرد مؤنث، اسم مفرد مؤنث devant un nom féminin singulier. ولدينا des نستعملها أمام جمع المؤنث أو جمع المذكر، يعني اسم جمع سواء مذكر أو مؤنث، un nom pluriel féminin ou masculin. وبالنسبة لي de l apostrophe l'article de l apostrophe نستعمله أمام الأسماء التي تبدأ بحروف ساكنة، les noms qui commencent par des voyelles A, E, U, I, O أو التي تبدأ ب H muet. سنرى هنا الأمثلة. Au petit déjeuner je mange du pain et je bois du café. Au petit déjeuner, je mange du pain
et je bois du café. في الفطور أنا آكل الخبز وأشرب القهوة. Je mange du pain آكل الخبز et je bois du café وأشرب القهوة. كما رأيتم هنا استعملنا du لأن le pain c'est un nom masculin يعني اسم مذكر واستعملنا كذلك du لأن le café c'est un nom masculin يعني مذكر بحيث لا يمكننا أن نقول de le pain أو de le café ولكن نقول du pain et du café. مثال آخر Je prends de la salade, fruits et des céréales. Je prends de la salade, fruits et des céréales. أنا أخذ سلطة الفواكه وبعض الحبوب. كما رأيتم هنا la salade هي اسم مؤنث. C'est un nom féminin. اسم مؤنث لذا استعملنا de la. استعملنا le participe de la. وبالنسبة les céréales هو اسم جمع استعملنا des céréales. نمر للمثال الآخر Je voudrais du silence. Je voudrais du silence. أريد الصمت. أريد الصمت. كذلك du silence. Le silence اسم مذكر. Le silence nom masculin لذلك استعملنا du. مثال آخر J'aimerais de la tranquillité. J'aimerais de la tranquillité. أريد بعض الهدوء أو بعض السلام. هنا أيضا la tranquillité هي اسم مؤنث. C'est un nom féminin. Alors on a utilisé de la, le participe de la tranquillité. لأن la tranquillité هي واضحة هي اسم مؤنث. ومثال أخير Je bois de l'eau. Je bois de l'eau. أشرب ماء. استعملنا de الأبوستروف لأن O الماء يبتدئ ب E. Une voyelle E. وكما لاحظتم هنا ليس لدينا كمية محددة. أنا أكل خبزا، أشرب قهوة، أكل سلطة، أريد بعض الصمت أو بعض الهدوء. ليس هناك كمية أو عدد محدد. وهناك ملاحظة مهمة جدا وهي أن هذه الأدوات أدوات التجزئة du, de la, des et de l'apostrophe تعوض جميعها ب de في 3 حالات. إذا كانت لدينا جملة نفي وإذا كانت هناك صفة إذا أدخلنا الصفة على الاسم وكذلك إذا كنا نتحدث عن كمية محددة. نعم في هذه الحالة تصبح هذه الأدوات جميعها تتحول إلى دو. هذا ما رأيناه في الدرس الذي أشرته لكم سابقا إذا أردتم الرجوع إليه. وبالنسبة لدرس اليوم فإننا نناقش فكرة الكمية. ونمر الآن إلى الحالة الثانية وهي عندما تكون لدينا كمية محددة. Il y a une quantité précisée. عندما نتحدث عن شيء له كمية محددة سواء كانت هذه الكمية محددة بعدد أو بظرف حال adverbe de quantité beaucoup, peu, trop. في هذه الحالة عندما تكون لدينا كمية محددة فإننا نستعمل دائما de. هذه هي الحالة التي نستعمل فيها de أو des apostrophes بالنسبة للأسماء التي تبتدئ بحروف متحركة. Les noms qui commencent par une voyelle نستعمل des apostrophes. وفي هذه الحالة سواء كان الاسم مؤنث أو مذكر أو جمع فإننا نستعمل دائما de. Un nom féminin ou masculin, là on ne fait pas de différence. المثال الأول J'aimerais une tasse de café. J'aimerais
une tasse de café. أريد فنجان قهوة. أريد فنجان قهوة. كما رأيتم استعملنا de لأنه لدينا كمية محددة. une tasse. une tasse. فنجان واحد. فنجان واحد. نعم، نمر إلى المثال الثاني. Donne-moi un morceau de sucre. Donne-moi un morceau de sucre. أعطني قطعة من السكر. أعطني قطعة من السكر. Donne-moi un morceau de sucre. هنا كذلك استعملنا de لأنه لدينا كمية محددة. un morceau. un morceau. قطعة واحدة. Il me faut 2 paquets de biscuits. Il me faut 2 paquets de biscuits. يلزمني علبتان من البسكوي. نعم، هنا كذلك استعملنا de لأنه لدينا علبتان، كمية محددة بعلبتان. 2 paquets de biscuits. مثال آخر. Ils ont mangé beaucoup de confiture. Ils ont mangé beaucoup de confiture. هم أكلوا كثير من المربى. هم أكلوا كثير من المربى. نعم، هنا كذلك لدينا كمية محددة. beaucoup يعني كثير. beaucoup. واستعملنا de رغم أن la confiture. la confiture هي كلمة مؤنث، لكن كما قلنا سواء كانت مؤنث أو مذكر أو جمع فإننا نستعمل دائما de. Ils ont mangé beaucoup de confiture. بحيث أننا إذا حذفنا beaucoup، حذفنا l'adverbe beaucoup، لا تصبح لدينا كمية محددة، فتصبح الجملة Ils ont mangé de la confiture. مثال آخر. Je voudrais un peu de calme. Je voudrais un peu de calme. أريد قليل من الهدوء. أريد قليل من الهدوء. كما رأيتم كذلك استعملنا de لأن لدينا un peu، فكرة الكمية. un peu. قليل من الهدوء. نعم أصدقائي، هذه القاعدة كما رأيتم فإنها بسيطة وسهلة. سأضع لكم هذا التمرين حتى تثبتوا هذه القاعدة في أذهانكم. يمكنكم أن توقفوا الفيديو حتى تنجزوا التمرين، وبعد ذلك ستمرون إلى التصحيح مباشرة. أتمنى أن أكون قد أفدتكم، وإذا أعجبكم الفيديو لا تنسوا أن تضغطوا زر لايك وأن تشاركوا الفيديو مع الأصدقاء لتعم الفائدة. والسلام عليكم إلى فيديو آخر.